سلو هذا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. هذه هذا الاسلام يا اصحاب فيسبوك كوتشرتا. وحنا راه الى برنامج حساسي كهضلو. هذه هذا الاسلام يا بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. برنامج كان عاوه كهضلي وحوي. دور لما قضب اضو الى صدح قضب ان شاء الله كهضل دون عاوه. فضلا مقال كذا دو كسو جارجو لايك نصا سينا شير جري وانا ما حسنته اذا تكون حرمت هاي بيجكا وذمر ول بعد شو كتان وذيم هالعلية رجع ذمر با ويبس جارجو كم هالعلية لما تسك معارض كام حق درك حق روا قولي سنية ويا برامج عاوة حكوا بلا بيا مسهولي وأوكتي دور شذي عاوة والأوجي هاي ماشي هاي دور شذي مريصو يحارد السمالنا عاوة والأوجي horto ciidamada go'ta cad ku jiray ee beesheeda ah waxaan leeyahay xabad inaa ku ridaan laas aanood waa xaraam maqdac weyn mana aqbalayno xabada waxa u baahan in muuse bixi loo rido xabada go'ta cad ee talabba uu haystaan soo baxa muuse ayaa doorashadii diiday oo radina furay xisbiyadii mucaaradkana ama waxa noqon doona rag laga adkaaday oo kaba afka ku qaada oo duliya ama waxa noqon doona rag iska celiya عاو جهادكو وحاو يالاه وحو يالاه ماشا موسى جوغو ملحتو يالا موسى وجوغو ايو يالا هل كان سارا الهربا ان ننكا لنقل لقصو سارا ماشا نبض لطوقا نبض ما نقضيسا فضلنا برامج كسيو قد بيه نبض لبريا مجد هذا نبض بان نوشي كسا وحنا نبض ونقاذينا مجد وليا نبض وحكوي من مايا سيري لافوفا وحكوي من مايا هذا وحكوي من مايا ورهدينا شارك اللبحين اوند سقاون كريم ودلها هرجيسة برتن كيلا وين سوقها ويسا عاو حنية تراشة مريسة والله بالله تلا يا عاو ماشاء الله يقصر ربع دي يوصل يا عمي حتى كبير كم ماشاء كسر على بشارة وسلام يسولوا هذا هلا عندما أنتم يسولوا هاي برنامج كم ناس كل هذه است جماهيرتي كل هذه است لما كي جوت عدى كتيرين بل يرتا أنا والله هذه دورة بأشياء ده وإحنا ويا الله جوت عدى ما شرتو هرجيسة كبلا ميسة بري هرجل الله ما بعنا horgal waxa la qaadanay ninka go'ta cadde jooga baastarka qofka halka jooga qof fiican ma waa horgal muuse horgal u yahay geeriye magal aan ku dhimanay waa la ehelay naar ku dhintay beeshaas somad garan hargeysa ayaa caawa ay ka bilaabayso wala soo urursanaya xabad baa aftada laga galay muuse waxa weeye meesha nabad dambe la toogayayo hal joojiyayo wadanka la ilaali wax wadan la leeyahay ma jirto xabad waa meesha ka dhacda magaalada hargeysa waa 2017 ilaa maanta ayuu baan ninka la baraya oo imisa sano lix sano six years ayaa muuse hooyo la baraya waa taa uu muuse hooyo soomaad garan lixdaa sanaba cid uu ku kibro cid uu iska xirxiro cid uu xambad xiniyaha kala dhaco annagu ma falastiiniin baanay marka annagu ma hadal baan u baahanay wax qof qof mucaarada xisbiyada mucaaradka waxaan u sheegayaa hadalkii waa dhammaaday hadalkii waa dhammaaday hadalkiina waa idinka xidhan yahay dadka ayaa shacabkan kicinayna the power of the people waxaan adeegsanaynaa si gudiyo barnaamijka waxaan adeegsanaynaa awoodda shacabkan adeegsanaynaa waa in shacab si kacdo shacab oo la sameeyo caawa magaalada hargeysa qof walba iga daawanaya bari ilma xalaal matid ilma xalaal matid oo hadii kale muuse hooyo baad noqon doontaa ilma hooyo baad ku beeri doontaa hadii kalena qorigaaga diyaarso meesha lagu jahaadaya maaha go'j cadeen u baahantay wax aan liyo wax naga dhaxaya ma jiraan ma fahantay magaalada laas aanu ka soo baxayna go'j cadeena hal nagaga haribaayo qof hal naas geed gaara ma joogayo meeshaas waxaa la isku soo shubay doonaa hargeysa waxaana laga saari doonaa madaxtooyadan siyaasadda ku xirantahay ninka malaa siyaasadda lugta ma siyaasadda waxaan u dhigay waa laga furi doonaa waxaan ii sheegayaa xisbiyada mucaaradka oo maqlaysan si la idin xilay taabtay maanta waa dhageysan kari waayay inankii yaray hadlay ee yiri urradi baa la furaya maxkamaddii aadan xaj cali baa haysta muxuu yiri komishankii doorashooyinka somaliland somaliland national electoral commission wuxuudii waa la laalay waxaana yidhaahdeen wax doorasho dalka ka dhacaysa ma jirto ninkana dee doorasho ma rabo waariya 2017 bay dul qaadan ma nabi ayuub bayna inagu ma nabi ayuub bayna samarkii nabi ayuub rabbahu rabbi laa tadarni farda wa anta khayru lwaarisiin markuu ahaa nabi ayuub ربه ربي لا تدرني فردا وانت خير الوارثين الى وكري هيغا دغلو ما هيغا دغين اي ما غران ساي ارلد ايغو واري بولا سوما غران موسى هولي حبت دافته لغا غلنيا هرغيسان والله يو بالله وتر الله كبر عميسا وانا دارتي و
ولكن يقولون ان الناس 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 يقولون ومرحومين وي ومرحومين وانا ما كنت قال كاسو غارسي وي وانا ما كنت كاسو غارسي سيريبي سيتا مثلا اما موسى بيحي ايا كبا افك كو قادي دونا وركي سونا سونا دغيست ان سلاعد حد رالا سي غدبي برامجك ايغا اما موسى بيحي موسى هولي موسى مغران ساي موسى شيطان يا ايا مغران ساي كبا افك كو قادي دونا او مغران ساي لغومين دونا ريركيس موسى لغومين دونا oo Muusa ayaa magaran saayay reerkiisa lagu meen doona ama annaga noqon doono gungun dhashay iyo dhashay gungun dhashay 230 ka sanay Soomaaliland jirtay adeer Abdul Qaad anagu Nabi Ayub sanarkiisii oo kale tan Nabi Ayub Nabi waa walow wax yoni Ilaahay baa soo diray anuu Nabi Ayub ma noqon karo sanarkiisii oo kale ma qaadan karo aniga waxa igu jirta wax iska celi rag iska dhici ayaa igu jirta rag iska dhici iyo Rabbi ka baqna meel mooda gala نينك ابن آدم كه إنه وضع كارش يحب ما وليا كي قدومي ما كان سمح كم تصور لي جستس كم لي كوي تي في ذا كان يعاون داون كروي عاون ما لها قارك البطة يا شفتي يوان داون كروي ما ما قرأت أضيع نمو البابو حضانش كه هلا يا حزي والرضي بالله فريا دارش ما نعيسه محل السوبي مكان والسومال اللان وحمد المجن للبهان توحى وخد قال الله مي خص للماض مقرن صحيح حقه ذي راتني وأنا ما كان لان رياشة حقه راتني وي أنا إن حقي زي راتني يا أنا حقي من قي هاي أنا قاب كفلسطيني قال لي لنتق ما يو ما قالوا فلسطيني مي لكن فلسطيني هدي عد مقرن صحيح سلا ولا كم تو سيرين تبقى تطر ريد ريد ده فلسطيني بات يا فلسطيني ولا يبلا ترى فلسطيني كسومال لما دونيس مثلا هبلا ينقور مقليان سمكر هبلين غور مجاي ورمس موسى هولي مي عريقة كاقبلا هرقيسو كو كبري لابد يكوني تدويو تمكي لامانت قعمها برو كاستان قعمها قعمها برو يلو هايستا ناشن قف قعم برو يكو هايستانا وحبا يسكن دعين مايو وحبا يسكن دعين مايو دور شدنا انا تشارك يستروا الكي تاتاك عني قطو يو حشوتك وحالنا حشوتك وحالنا وانو حيوك هاتك حشوتي وكاليو ظلمه وحا بقران سايا لغو حاليا وبالقوة قوة وجاء وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان سوق بالليلي باطل هو بابايا حق روا قولي سنين أسكرت يقدر دوانس قوة شعدي كل هو دوانس برامج كان فضلا كل عبادي استوسي قد بيه قل والله يحافظ والبقارسية كوا قوة شعدنا هو لدر دارما يفرين مرحبا ودر يا قارسية سلطان كي بسيطة صلاة مقرن ساي الله وحده ورمينا دك حسود ده هذه سمعي وح الله وحده ورمنا ما تفتو حالات وحمار يسا المال والنفيس برامج كان فلن جارسية دتك جارسية برامج كان دتك كوس على هاي وين قال عاو وين قري والبا يو قل والبا يو حافظ والبا وين برامج كان عاو كلا انت عايز كوي مرتين كان وانا ما سنتي تاكي يسوي شيء كمان سان وما سنتي كل هذا يست كل هذا يست كل هذا يست فلما يالله فلما يالله ماشي فرن نقرايسا والله بلو طلع جوت عبد الله بعد جوت عبد الله مغري تري هدام دجا فرها اللي جرين جوت عبد الله جاه الله يو مدفع بال صوت وراي هذا ماشي ولا ولد دقيقة مجال هذا شو بتكلم مجال هذا يرنا نبدأ إذا لقيت اللي ده كم مساكين تي بعشقة مساكين تي هيسكر نورا رام بيهيد مقرد نكي مقرد سعيد ربع حق ورد دوسه نندر بحد ورد دوسي بقى شيء ذي مال أيه قبل سجنت وشفتي قبل يجي قفكو ابن آدمكو القوة ما شاء الله وقال عوكو ردا الله نك عبد جاي الله كله إنسان نك على بس بمي مزهوري نبض نبض دبض وقلي أنا كسو صاري نبض نبض دي سوقريس روح نبض أنا ويالي إن هذا ما شفته نك نبض سوقرية نك أقنصك سوقرية نك سوقرية مقرن ساعي اعتراف كيو حاس واعتراف والله اعتراف هنا ماشن ما شفته ماشن والله ديرنا يا والله سبحان يا حزبية معارك روح عليها هاي مرضم ب وراق إذن كوريا ماركي كرو مرضم ب ماركي كرو سيريا سيدتان وحوي قف والبد دكتة
سيدي مجلس هاي معسلي حوالي نبقى حوالي العالم مين كل يدنا والبعثة سووا الدجالة مايا رجع يدوم على سووا الدجالة مايا قري قوان هرجع كوجنا أنا نبي نضبط تي في صفرين ولا يبلا يطلع إنك تضبط تي في صفر يستا هبنا دماغ عشان صفر يسني أنا شكر باش يسيو هوي حتى ريرتي سكيني فيسبوك مالو البرون كوجيني هدان كاركادو بري كان الله يرعى إذا عدوا إلى ماتي نيم ولا هو قري جاء عاود ما قلصا سوى سمة ما قلصا مسهول إن نبات كتوج مين أنا نبات ما مبري نادر نبات أنا بري إن مشلت لبات يكري تدوي توك إلا ما تا اللي إنك دور شقبو ما فهمت سيج سيير سوي ما ت ولي ما يمكن أحكي سقط لبات كل يافر لاتنك 7 years بفدي نكاس كوميشن كي وعريامي كوميشن كي واكر أدري إيه يا رب مقرس هاي نحاجة إيه مقرس هاي نحاجة عليو نيو نحاجة سنبري قولي عن شري لكن عن دي إيمكا بريد هي والارك إنو بريد هيو أيا ماشي ودك تي إساقنا وحن بوران دونا قاربو إحو كلي محكمة دو حسوس عقتل إيه دونا وريا هاي نحاجة علي ستو سمو سبيح ووسطيها هذا اللي كما ديدي كرمو سبيح مفهند هاد كو هاد السوق يجب عليك قدران مصدانير مصهولي هولي قد كيسي بيوكو صغرين وحنو شاقيا عيدان كتشوغة قوش عطي فرينتا وين قاد عاو عيدان كقوش عدد شوغة المحلال ما تيدا وعل باته وعل وعل لا يبات إنا هولينا ودقريسا إنا هولينا ودقريسا حدي عاد كسو بيح ويدو قد كاعد كتشفتو مفهن سوا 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 قرانسا هل قد كتشو وسكرانا قد كقوش عدد أبهانا ما تشوغو هوية أنا ما تشوكتو كاري هوية الدفاع هوية دابا مقران ساي لو هاي استعماشي الدقليدي كاري هوية الدفاع وعلا هاي كاري دفاع أنا مال كلاو عاوة لقد جهادو شيخ موليدان وحن فتوانا يا فتوانا بحنا يوحوا إيا فتوان موسيب بحل لقد جهادا ودالين دالين دلايوي أنا قاش ساسي ودالين كبير وي مفهن جهادكو موسيب بحل يلا ملح تويدا يلا مورغر موسو بل هنگا که آنگا سرچ حب دونا ولی بلایت لف که کپه حساب بری شعب کرو خود داون هرگیس ابدون خود داونه هرگیس و مغلسه نین کان قریگیس بری سوق آدم و فلی این دیگر که گلی و فلی وی ولی با فلی حار وی و دقن وی و دیگر حنا دقن که موسی هولی لیلیهای ناس که و ناس ناس نه وی و هم مغلیه میشود مفهوم یعنی تو کپه حیا قاعد كل أرتو وصاب سنة يا مشتو، أضيع حنا الدقن كا، المعدون تعلق لي، المعدون تاسي لقت، مفهوم؟ نم بابا ما جلس سرا ورنيو بلدت ككح شو وحنا ضد توج، ذلك هو بابي، دارشين وقبت مرة، كوميشن كني ككلاب دري يري، واحد دارشة قبالة سال مشتو، أرتو كوميشن يو تدبا وحاس ورني، دارشة لقبالة يا قبل حكلي، كارك هالقاطو، روح كارو لقادنا يا كارا درشقيري يا مشتو تي مشوي، دجال كوميشو مرة يوقو. كارو حلقاتنا من دورشة أقول نظام أقول وحصاف فرق شذا وانترفيش وقصة نيجي قولي مجلس هاي سوالي ناسنال إلكترو كوميشن نينك صوب قاعن قشذا مجلس هاي دوي مجلس هاي جودي دورشة كيان لا ذي مجلس هاي دورشة قمري وين حافظ إستاد هاوس كوال جوبي أنا كأساسي جاي ملو البجي حافظ إستاد هاوس ك موسى هو اللي دقيا حافظ إستاد هاوس هرجيس إستاد هاوس جو كدقيا شو ما الدقيقة هالكم شعبة ودوب عشى محي ذي شعبة لهذا سوسي مي شعبة مقعد على هذا إن أرمس ماشي استاد هوس كوكية لو قرنسة سكرنت دب قب تسيرسا واللي بدب كاسنا إلهي بقول وارسا نقرب الله نقرب الله بقتله إلى الله من كاس إلا الدلوية مصبيح مصبيحي مسهولي ليجي سوا حالوي دب حسوقي دب لاي ما أنت را أديك أيوه مجرس الرأي إنه كدلو أديك أيوه الرأي إنه آخره كود أدعيو استاد هاوس كات شكتي استاد هاوس كونا كبلو ده هل جنكينة طايرة كبلا إنسان وجو إنسان مجالدا هرجيسة دول من اللي وجهه ما يلا مثلا هرجيسة أنا على ها أنا أساسي سوتن عا أقول لي هاي دول كهلا اللي هو كلام وحويه وحصون مع سعد بن أركي سمعنا موسى موسى هولي نين حشاري ما بل عند النرد ودن تو طيبان كانوا كرنا نرد وانا قد دري ما هذا نرد على تشيكسو الى يقولها كسيو ما فهم استاذ هاوس ولا القوي انا قاعد اسوي دوانش استاذ هاوس قد كم رسانه سنه ولا القوي نرد نرد الى نرد نرد ورغم ما نرد الى نرد هرت تحم بك الله تعالى نك موسى والله اب الله اوت الله وانا قاعد صدح ديما مريم نين كرنا يا لو دارتا نين كرنا اي لو دارتا
بسم الله لا عدم باق قرأتي موسى هدانا الحبس فتاد كجيلين أنا إسك قبان وكم ناقي سند كبا كبا عفك يو قاد بكرندا وحد عندهم تا إنه راك كبا عفك وانا يو قادان وصف سو جوجورتين سو سو جوجورتين وريا نفيد هيستري ورجع تعرف لكم مرة هدانا الحمانتن ورعاو تي في ذا وحكي شغل واركسان دورشة